السلام علیکم گلی چاروکاں شما چارگاہ توجیل یوٹیوب چینل نظر آباد ہے او من وائے دوست مرچی ما پکنک پروگرام میں بنایا تھا میں سنگت جاوید صاحبہ کہ مارا مائی کی پکنک داتا اور گوری مائی کی پکنک داتا کی وہ ایمرجنسی پکنک ہوتا ما سنگتا نشتے ہیں تو ما یہ جگہ ہوتی ما جاگا پکس ہوتا ماسٹر رفیق کے بیٹے آسیا آباد پکنک کو تو ماہمشی ماہی کی پکنک وارت و ماہ ساکباز انجوائی کو
اي بيكنيك مي سك شر واسو ما تقريبا سك ديري ماي جي بيكنيك ام ما نكوتا ما يك نوكي تشيزي كو مي سانغتا كن ماي جي بيكنيك بنا او غوري ماي او باتو ماي جي ميكس سينما اواري ما بناين تو وار تو ما سك باز انجوي. Thank you.